तो मोई तकना दे पर दुनिया से कच्ची रहते दाहुड़े तो जा इबादुर रहमान जब की मधु रहमान बंदा जुड़ शो जा अब्दुर रहमान जुड़ शो जब की मधु अब्दुल शैतान नशदु सईशवा ज़ाद नफ्स बंदा नशदु अब्दुल नफ्स नशदु अब्दुल शैतान नशदु अब्दुर रहमान इबादुर रहमान الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون يبوي زقنا دي عباد الرحمن يو عبد الرحمن دي يو عبد الشيطان دي كتدا هوڑے تے عبد الرحمن جوڑ شو جو کو بن کم رکھے نہ فرمانے نہ کرے موبائل تے کیما دو ڈرامہ تے کیما دو فلم دے دو نہ کسے پلاونون دی دو نہ کسے او بزرگ شہید سے چہرہ دے ولی دا دو نہ کسے ویلے تو دعوا دا دے اللہ سرا کریے دو الست بربکم دے تے رب نے قالوا بلا وربنا اے اللہ سب مشارت نے صدا اللہ جل جلال دے مجا رب شو نجي قيدوكلي نجي وسطلي نستاجو نيروكلا ننچه زب قوت شو فتاقت شو جنون شو مودي الله نا فرمانی شریکا مودي الله حدود پہ دین پہ اسلام حدود میں مطلق بے موعظت منا چرے تا عبد الرحمن نشو جو عبد الشیطان جڑ شوے شیطان بانداش پہ نفس بانداش پہ شیطان ملگر کیا دے وقتا دے قیامت پری جو دیرا سختی وی تم ہر طرف کو نفسی وی تو اب وقت شیطان دے تم ملگر کیا نکی شیطانو در تیاری کہ زخبل پغازات تا کریو زخبل دی جہنم کے دیو زخبل عبد العباد تبا شویو تو ویلے دے ممال کر کیا کولا تو اب وقت جو کتا افسوس داری جی دے موعظت منا دویری کے جواندائی عبد الشیطان ما جوڑی جا عبد الرحمن جوڑ شا عبد النفس ما جوڑی جا دے موعظت منا دے اللہ بندہ دے اللہ بندگی دے اللہ غلامی وقتا دے موعظت منا پس دین شے وشولی تو اطمینان دائی سکون دائی آزادی تو دے موعظت منا دے کچرے دے دین وقتا ون نکا سوچے کی مدوک پلا من مانی وقرا نفس پرستی وقرا دے موعظت منا دے چے دے دنیا نا دل میں سرگے دے پتیجی پاہو وقت کی کما دے کتا دے شیطان یو تولائی رکھے دے میرے تو کو دے شیطان ملگر کیا کریے وا تو کو چکی ما دے خناس ملگر کیا کریے وا تو کو چکی ما دے لائن دے ملعون دے شیطان دے خبیث دے ابلیس ملگر کیا کریے وا تو چکلا تا دے دنیا نا دل میں